اتکیت من مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشدل و شادان بات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت پہ شما سر باتاں۔ مرچی ما یک ہنچیں ہستی یے گوں شما پجاروکی کنیں کہ آ وتی پجار ءَ وت کن۔ وش اتکے منی واجہ۔ وش اتکے واجہ، جوڑ ڈڈ۔ سلامت بات ئے۔ واجہ، ما لوٹیں کہ شما وتی پجار ءَ بکنے کہ شما کئے؟ ما واجہ بلے، ما کاستیں، ما ملا رحمت اللہ آں۔ زامران مردماں، نشتگاں گتان ءَ۔ جاگہ بازار مئے ریدگیں، بلے کور گتان ءَ گیں، شہر مئے گتان ءَ۔ ما ہما مردیں، ما مئے علاقہ ءَ تاکہ ما وتی زندگی گوازینتا، مئے جاگہ ءَ نہ گاڑی یے اتکا، نہ روڈے اتکا، نہ مارا یکے ءَ زرتا۔ ما کہ ہستیں چہ وتی عذابی و تکلیفی ءَ اے ملک دیتگ کہ روڈ و گاڑی و جاگہ ما سلامتی ءَ رہیں۔ ادا کہ ما اتکیں، شکر اللہ ءِ مہربانی، سب سوب گوزنت، بلے مئے حالت ہما کہ ما ہمے یک گیابانی ءَ سمجھو نشتگیں، ما شہری تمپی ءَ نہ ایں، مندی ءَ نہ ایں، تربتی ءَ نہ ایں، علاقہ ہما کور ایں، ہما شہر مکران علاقہ ایں، ما ادا نشتگیں۔ جی واجہ، دگہ جستے واجہ، زامران ءِ چنت کلگ ءَ؟ اے سرجمیں زامران، یعنی زامران دو ہاں، یکے گوشن سر زامران، یکے گوشن جہل زامران۔ نو سرجمی ءَ شما پیریناں یا شما چنچو کلگ ءِ نام اش کتگ کہ زامران چنچو کلگ ایں؟ اے مئے زامران، مئے جہل زامران۔ یک با گتان کول نام ءَ بگر۔ پیسرا سر زامران ایں، پدا دشت کے علاقہ ایں، درمیان ایں، سر زامران سر ایں۔ چودا و چیر چہ پسانی گتانی کنڈگا چہ گوہریا و ایدے ایشی گوشن جہل زامران تاں بیت نہنگے تنکان برچی۔ ایشی اول گوشن گتان۔ گتان۔ گتان، پدا دومی زراگیں۔ زراگیں۔ سیمی کاسیں آرچنان۔ کاپار۔ پیشدراج۔ او کلمی دپ۔ کلمی دپ پیشدراج سرائیں، بلے نو پیشدراج سرائیں، چو تو نزاناں کہ آہاں نام جدا کتا کلمی دپ، اگاں پیشدراج سرائیں چونا یا کلمی دپے ہو۔ پراہگیں۔ کلمی دپا چیر پراہگیں پدا۔ او اودا آرچنان کلکی دپیں، کلکی ڈنیں۔ او اے ڈوگدانیں۔ ہاں، ڈوگدانیں۔ اے کاستے پدا برزا دراجکوئی کدن۔ او آ چہ کہورانی کدن۔ ہمے آرچنانی کوریں برزا۔ بلے۔ نو آ پیسا چودا شروع بی۔ ہستیں اوشا کہوران، پدا ڈوگدان، پدا تو بگا سری آرچنان، او جہلی آرچنان، پدا کور دپ بیت و آ دیما پدا ایران بی، دیما پاکستان چہ آرچنان کور دپا و اے دے، او شہری کور دپا، آرچنان کور دپ و شہری کور دپ یا جاگہ با، شہری کور ایران ءَ گئے۔ او گتانی کور پاکستان ءَ گئے۔ اے ہمدا دپدا نہنگا ہور بنت، نہنگ جہلاد بی، نہنگ بارڈریں حدود ہر دو حکومتانی، ایران ءَ و پاکستان ءَ۔ جی واجہ، دگہ واجہ جستے ہستیں کہ باز مردم شعرانی توکا گوشتا کہ زامران تنگیں و ہنو ہستیں، واجہ بشیر بیدار یک شعرے کہ زاناں کہ تنگیں زامران۔ اے سبب چے بوتا؟ زامران تنگی ءِ سبب تنگ بوتا یا نہ؟ و شاعراں وتی دپ وشی ءَ ہمے گپ گال گوشتگ؟ گپ اش انت کہ زامران، ما ہنو زامران مردم، ما ادا اتکگیں، ما اودا انگا آباتی بیتگیں چہ مکران آیگا۔ اودا نو آہاں اودا گاڑی و روڈ نہ بیتا، نو آہانی تنگی ہمے بیتا کہ ما یعنی پہ ہر بار بار بریں اودا مسافر اتکگ، ما پس کشتا۔ او ما کسے عزت کتگاں، ادا ما چہ وتی گیج، چہ وتی لوگا گیج نہ، ما مسافران گندے ما انگا دیما آنگو مسافران۔ یعنی تئی گپ مطلب اشیں کہ زامران پہ مالی جاورا تنگ نہ بوتا۔ اناں۔ پہ ناو، پہ نان و اے چیز تنگ نہ بوتا۔ اگہ تنگ بوتا، گڑا یعنی ہما مردم تکلیف بوتگاں کہ اودا روڈ نہ بوتا، شہدگ نہ بوتا، او مردماں ہر و اولاکانی سرا وتی راشن برتگ و ہمودا ہم مہمان داتا۔ اے شریں معلوماتے کہ شما مارا دا کہ یعنی زامران زاناں کہ تنگیں زامران، یعنی آ تنگی نہ بوتا کہ شاعراں گوشتا، یعنی تنگی ہما مردمانی وتی جند تکلیفی بوتا کہ اودا نہ اسکولے بوتا، نہ گاڑی شد بوتا، یعنی ہمے واسطہ۔ جی واجہ، واجہ شما چہ کجام ٹک و کٹما سیادی دارے؟ ما واجہ بلے، مارا آ وقتی و ذات بندی نہ بوتا۔ ہو۔ چیزے وقتے کہ ذات بندی بوتا، یکے گوشن درا زئی، یکے گوشن مزار زئی، یکے گوشن عمر زئی، یکے گوشن شکر زئی، ہو۔ یکے گوشن شانا زئی۔ اے دور مئے پیریناں اے ذات بندگ بوتا۔ آ وقتی چونا کہ ہرچی کہ انسان ایں، درو باب آدم ء گوں بیب حوا ء چک و نماسگ ایں۔ اگاں چیزے لہتے کمتریں و کہ نزورتریں و لہتے ڈرتریں، اشاں بددعائی رستا۔ پرچہ اشاں نافرمانی کتا۔ نوں مردماں کسیں بددعائی داتگاں، اے کس اشاں نافرمان بیتگاں۔ نوں ہر لہتیا گوشاں رند، لہتیا گوشاں آسکانی، لہتیا گوشاں درازئی، لہتیا گوشاں، اے قوم درو یک بیتگاں۔ زامران ء چنچو ٹک و کٹم نندوکیں؟ زامران ء بوتا یکے درازئی، یکے رند، یکے کہ ہستیں پولازئی و مئے علاقہ تاں سر زامران تاں جہل زامران؟ سر زامران ء کہ آئیا ہوں ہمے یکیں قوم ء، آئیا چیزے گوشاں شاہنازئی، چیزے گوشاں شمبے زئی، شمبے نماسگاں، لہتے شاہنائی نماسگیں۔ نوں آئی لہتے شہزادگاں۔ اے تو بگا کہ مردم دل چو غلام رسول اے۔ اے کاسا شہزادگاں، اے ہوتا شما شہیں۔ نوں اے قوم درو یک بوتا۔ نوں قوم یک بوتا۔ زامران یعنی چشیں مردمے نہیں چہ یک دومی چاہیا جدا بی بی۔ اگر یکی وتا میر کن، یکی وتا غریب کن، آ میر وتا ون میر کن، درآمدیں مردم زامران توکا، جال زامران، چہ پر زامران، چہ ہمے تئی دشتکا، اے شونگا جو ہاں، دشتک مردم چہ ما جدایاں کہ آ دینا جدایاں۔ آ دین جدایاں، آ دگہ ذگرے۔ مارا گڑا ہم چیا نیست، مذہب مارا کار نیست، تے واجہ۔ اے لکم دینکم ولی دین، ہر یکی کار ہے۔ ہاں، مارا کار نیست، پدا مئے وارثاں کودا زئیاں، پدا مئے سانگ بنداں درستاں، یعنی ما ہر نیمگا، یعنی اگاں ذات بی بی، ذریات بی بی، ہر چیز بی بی، یعنی ما برابر ہیں۔ برابر۔ جی واجہ۔ اے قوم یک۔ جی ہو۔ جی واجہ۔ واجہ شما نوں شمئے جند باروا جست کناں کہ مردم باز گوشاں کہ واجہ رحمت اللہ ءَ گرک ءَ است پیشانی گون ایں۔ اے سبب چی؟ اے گپ بلوچی گپے، اے کتابی و دیوانی گپے و نہ ایں۔ گرک پیشانی ہمشیں کہ زنی زاناں سانگی کتگ۔ آئی ہر کسا کہ گوشی آئی زوراں، قومی مردمے۔ او مئے قوم ایں۔ پدا ہرچی کہ من گپ جتگ کہ من تئی زامات آں، ما ترا زوریں۔ نوں دگہ منا دگہ گرک پیشانی دگہ دیما دے۔ بعد ہر دگہ مردمانی قوم من زرتگ۔ ہاں، اے شر ایں واجہ۔ گڑا تو چنچو سانگ کتا؟ من چار سانگ کتا۔ جی واجہ، اے بازار کہ ہنو ادا تو ریدگا بوتگے، تئی چوک نماسگ، سلامتی، تو اش پجاہ کارے؟ الحمدللہ، اے چوک نماسگ من پجاہ کاراں۔ و نوں چہ پیری اگہ چیزے نہ زاناں، ہوش و شتا بلے۔ دگہ چو الحمدللہ، چوک نماسگاں زاناں و زامران گتان مردم مئی درو ادا ہن، درو ادا مئی اے ڈندا نہ۔ انگت دل شکری کہ یعنی جاگہے تو وتی گواجارا بدے و دلا وش بکنے۔ واجہ اے نوں تو اے جستا کنے ایشی نوں حقیقت چہ کہ نوں دل نہ وش۔ نہ وشی ترسے۔ ہاں، ترسا نوں زاناں کہ نبی۔ نبی۔ ہاں، نوں ترسے۔ دیما مرو، دیما مرو۔ دیما نہ رواں، دیما نہ رواں۔ جی واجہ۔ جی واجہ، بلے گوشی کسانی ءَ تو خوبصورتیں مردمے بوتگے، کسانی ءَ تو مردماں یعنی شری سرا، بلے ہنوکیں وہد ءَ گوشی ملا رحمت اللہ سک زاد اَنت۔ اے سبب چی اِنت؟ تنیگا تو زاد دیگ نہ ئے، بلے اے سبب چی؟ اے زاد منی ہمشی کہ مردم منا کنت کناں۔ کنت کناں، تو سانگ کتا، تو چشئے، تو آ پیمئے، تو چک ئے۔ پہریزا نہ کنے، نوں دپا زاہ کئے، نوں چمشا زاد دیاں دگہ۔ یعنی وت در کایاں، تیش نہ دیئے۔ نہ، منش نہ دیاں۔ جی واجہ، جی واجہ، اے شہر چون بہر بوتگاں؟ من کایاں شہران باروا، مثلاً چو کہ زراگن چون مردمے گیں؟ زراگن، واجہ شہنا زئی مالیں۔ ہو۔ شہنا آدینہ۔ ہو۔ تا کمال بہ بیت، تا کہ ملا آدم بہ بیت، تا کہ مثلاً اللہ دا رحیم دا بہ بیت، درو ہمے قوم ایں۔ ہو۔ شہنا زئی، ہو۔ مال شہنا ایں۔ ہو۔ نو ایک ہستیں، شہنا زئی مالیں سراگیں، گوں شما تقسیمیں، گوں ما وا گلناز مالیں، ہو۔ مئی ون حاصل ہانی و مزار ونڈا کپتا منی جندے نہ، مارا گتانی داتا۔ ہو۔ ما شما درستانی گئے۔ ہو۔ سراگیں۔ بلے۔ او زراگیں چون آبندیں؟ سئے آبندیں؟ زراگیں آبندیں، سری زراگیں۔ سری؟ او جالی، چیری زراگیں، سری شہریں۔ او۔ چیری شہریں۔ او۔ آبند، ہاں؟ چار آبندیں۔ چار۔ او سر زراگیں ہوں دو آبندیں، اے دست سر زراگیں ہوں دو آبندیں، جال زراگیں ہوں دو آبندیں۔ سئے آبندیں۔ جی واجہ۔ اے جالی، جالی دو ہست، دو کنے، سر زراگیں، سر شہریں، چیری شہریں۔ ہو، جی منی واجہ۔ دگہ، سلاہو، یعنی زراگنا چہ جہل سلاہو ایں، سلاہو کئی کئی گیں؟ سلاہو واجہ کئی ایں، واجہ کمال جنے کیا نام ہے؟ ہو۔ ہو، ہو۔ سلاہو واجہ۔ یعنی واجہ کمالی چک نماسگانی۔ چک کمال، کمال جندہ نہیں۔ نہیں، ہو، چکا یعنی ہما چکانی، ہو۔ ہماہانی ایں، واجہ اللہ دادی ایں۔ ہو۔ او شہباز پتے لال ہانی ایں۔ ہو۔ او ہمے پارٹی ایں۔ ہو۔ بالاچی ہمشانی۔ ہو۔ بالاچی۔ بالاچی۔ او گتان کئی کئی گیں؟ گتان۔ ہو۔ گتان کہ ہستیں، بلے گتان نیمیں۔ ہو۔ نیم عمر زئی مالیں۔ ہو۔ نیم کہ ہستیں پدا بہر بہر بیت، تا واجہ دادشاہ ء، تا واجہ اشرف ء، ہو۔ تا کہ واجہ شہبازی، چکاں شہبازی۔ ہو۔ نیم ہمانی، نیم عمر زئی، عمر زئی مئی مالیں نوں، آنی اگاں گیشتریں پہ سانگ و پہ زورا، ہو۔ دگہ گتان نیمیں۔ ہو۔ گتان نیم مئے او عمر زئی کاپار۔ نیم واجہ لال محمد پارٹی ہماہانی۔ ہو، ہماہانی لال جی لیکی ہماہانی۔ ہو۔ کاپار عمر زئی مالیں مئی ایں۔ ہو۔ جہلی کاپار چہ سنتودی دپا و چیر، ہو۔ چا کاپار دمبا کنرے کئے دمی درنگ چیرا، ایک ہستیں میر ابراہیم ء داتا مئی واجہ اتکا ادا مہمان نوازی مال چارینی براہیں۔ ہو۔ ایرانی مردمی بوتا۔ ہو۔ نوں گڑا پدا چک نماسی واجہ نیکی و پارٹی نوں ہمیشہ ہو۔ شمشا کاپاری۔ ہو۔ نوں ہمے کاپار، ہمے شہر کاپاری، چیری کاپار، چہ سنتو در دپا و چیر، گڑا اتکا براہیں کہ واجہ لشکر ہان عزیزی گوشتا کہ منا زمین نی بدے، من نشتگاں ادا منا مال گوں، گوشتی شر اے کاپار، اے شہر تئی اے۔ گوشتی چوشی من نزوراں۔ ہو۔ چکے نماسگے پدا سوگندے چیزے اوشتی منی پہ بہا بدے۔ بلے۔ گڑا ہمے کاپار، جہلی کاپار داتا و مئی واجہ ہو۔ براہیم، میر براہیم ہو۔ اتکا ماچارگیں ایرانی مردمے بوتا۔ ہو۔ اتکا ہمدا اے داتگی پہ یا جتکے جنترا گدامیا یا ہریا، ہمے چیزی دا، اوشی مال ہمے بوتا۔ پہ بہائی زرتو نبشتہ کتا، چمے شہر دمبا چہ کنرے ہا۔ ہو۔ کنر نام وشیں بے حالاں تا سنتو دری دپا۔ ہو۔ دگہ۔ کنرا پپو گوشاں۔ بلکہ نو۔ بلکہ اے کہ ہستیں داتگش میر ابراہیم ء۔ پدا چک نماسگی ہمے شما و واجہ نیکی و ہمے پارٹی، ہمے کاپار مئی عمر دگہ نہ ایں۔ اے دگہ کاپار چو درو چہ سنتودر دپا چیر بلے سر نہ سری کاپار و آنگو چیزے واجہ شاہو مالے، شاہو شہما و چیزے سری کاپار محمد امین و علی ہندا گونے، آ ہم نزاناں کئی مالیں، چماہانی مئی نہ ایں۔ کہ سنتودر دپا چیر تک بیت در ریشان برسی تک کہ جوکی دپا۔ اے کسے مال عمر دئیے، مئی مالے۔ ایوکا منی نہیں۔ ہرچی کہ عمر رگ و رشتہ ہور ہے۔ ہر کسی۔ اے پیش دراج چون آپ بندے واجہ؟ اے پیش دراج باز آپ بندے۔ پیش دراج، جہل شہر، او بوئیں پیر، لیواراں، جوسر، او پیش دراج جند شہر، دوگدان، او اینگو کلمی داب، اینگو پراہاگ، اے درو پیش دراج صاحب آیاں پنچ شش ہشت آبند۔ رند مالیں۔ اے رند مالیں۔ رند مالیں، اے کاسے رند ای نزاناں۔ شے گوشاں مئی ایں۔ شے گوشاں مئی ایں۔ شے پیسرا اتکگاں کہ رند پیسرا؟ رنداں پہ زور گون ایں۔ رنداں پہ زور گون ایں۔ رندی مال نہیں۔ اے بند کہ مثلاً کچھ سر